ቲቪ ትግርኛ ቁጥር 16 ኮይኑሎ ዜና ነው ቴድሮስ ሰላማዩ ፈለማ ብሽም ህውሃት ዝንቀሳቀስ ኩጅለ ጥፋት ናይ ባዕሉ ፖለቲካዊ አጀንዳ ብምቅዳም ነዛ ሀገር ንዝኸፈ ሓደጋ ኣቃልዕዋዩ ክብል መንግስቲ ዘውፅኦ መግለፂ ኣመልኪቱ ብፍላይ ነቲ ህዝቢ ብብሄር ብምጉጃል ንሱ ንሳቱ ከይተኣማመን ብምግባርን ብምጉናፅን ሰላም ሃገር ንክዝረግ ምክንያት ከም ዝኾነ እውን እቲ መግለፂ ሓቢሩሎም ነቲ ካብ መንግስቲ ዝተዋሃበ ኣብ እዋናዊ ዛዕባ ዝድሃበ መግለፂ ምስ በፅሕና ናባኹም ክነብል ኢና ቃልሲ ህዝብታት ኢትዮጵያ ገንፊሉ ዘረጋገፆ ለውጢ ብካሓርቲ ሃገር ንድሕሪት ከይመለስ ኩሎም ህዝብታት ኢትዮጵያ መንግስትን ሰራዊት ምክልኻል ሃገር ኣብ ልዕሊ እቲ ጉጅለ ምውሳድ ዝጀመርዎ ስጉምቲ ክድግፍ ሚኒስተር ሰላም ኣብ መግለፂኡ ሓቢሩሎም ሰለሙን ታደሰ ከም ዝቀርቦ እዩ። ሃገርና ኢትዮጵያ ሕዚ ትርከበሉ ጉዕዞ ለውጢ ብመስዋዕት ህዝብታት ዝተረኸበን ንቐፃልነቱ ሰፊሕ ድጋፍ ህዝብታት ኢትዮጵያ ዝረኸበ ምዃኑ ንደቂቃ እውን ዝርሳ ኣይኮነን። ድሌት ህዝብታት ገንፊሉ ዘምፅኦ ለውጢ ኣብ ክንዲ ምቕባል ነቲ ለውጢ ንምትዕንቓፍ ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ውሽጢ መጠነ ሰፊሕ ዝኾነ ፀረ ሰላም ለውጢ ምንቅስቓስ እናተኸየደ ፀኒሑ እዩ። ሳዕቤን እዚ ድማ ሂወት ንጹሃን ዜጋታት ጠፊኡ እዩ። ሃፍቲ ሃገርን ህዝብን ከዓኑ ተገይሩ እዩ። ኣብዚ ውኪ ተግባር ብቐጥታ ኾነ ብኢዳ ዙር ኢድ ኣኽራር ጉጅለ ሕወሓት ብምንባሩ ዜጋታት ኣብ ልዕሊ መንግስቲ ዘለዎም እምነት ክስእኑ ብምግባር ሃገርና ሕዚ ዘለትሉ ጉዕዞ ለውጢ ብምትዕንቓፍ ናብ ዘይዛሩ ኩናት ሕድሕድ ንኽትኣቱን ንኽትፈርስን ዜጋታት ኣብ ድኽነትን ኩናትን ውሽጢ ንኽነብሩ ዝዓለመ እዩ። ቅንዲ መርኣያ ትጸገም ኣብ ጓጋ ህዝቢ ትግራይ ዝተሓበአ ጉጅለ ወሰን ሃገር ብፍላይ ንህዝቢ ትግራይ ኣብ ምሕላው ንዘሎ ከምኡ እውን ኩርዓትን ክብርን ሃገር ዝኾነ ኣብ ልዕሊ ሰራዊት ምክልኻል ሃገር ሰሜን እዝ መጥቃዕቲ ብምብጻሕ ኣብ ልዕሊ ወገን ታሪክ ዘየርስኦ መሕፈሪ ክሕደት ሃገር ፈጺሙሎ። ስለዚ መንግስቲ ዝተዋሃቦ ሓላፍነት ምኽባር ሕግን ሓድነት ሃገር ምሕላው ህዝባውን ሃገራውን ሓላፍነቱ ንምውፃእ ስጉምትታት ብዝተጠናኸረ ኣግባብ ምውሳድ ጀሚሩሎ። ሃገርና ኢትዮጵያ ብዝሓዘቱ ኸይዲ ለውጢ ብዙሓት ዕንቅፋታት ብትዕግስትን ብጽንዓትን ንምፍታሕ ብርክ ዝበሉ ጻዕርታት እንዳተወገኑ ምዃኖም መላእ ህዝቢ ትግራይ ብእውነ ተረድዩ። ምስ ካልኦት ኣሓት ኢትዮጵያውያን ጎኒ ጠጠው ብምባል ውሕዳት ጸረ ሰላም ጉጅለታት ሃገር ብምፍራስ ንወፃ ጸላ ኣሕሊፎም ንምሃብ ዝገብርዎ ዘለዉ ምዕነዊ ተግባር ብምርዳእ ንምዕጋትን ሃገር ከም ሃገር ንኽትቅጽል ኣብ ዝግበር ኩለ መዳይ ምንቅስቓስ ውሽጢ ናይ ባዕሉ ኣውንታዊ ኣበርክቶ ክዋፃእ ኣለዎ ክብል ሓቢሩ። መላ ህዝብታት ሃገርና መንግስቲ ንዝወስዶም ስጉምቲ ኣላይ ሓገዝ ብምግባር ሓድነትናን ሰላምናን ብሓባር ንምሕላው ልዕሊ ዝኾነ እዋን ብፅንዓት ጠጠው ምባል ብምባል ድሕንነትን ሰላምን ህዝብና ንምሕላው ኣብ ልዕሊ ህልውና ሃገር ዘጋጠመና ሓደጋ ንምክልኻል ኣብ ጎኒ መንግስቲ ጠጠው ክብል እቲ መግለፂ ፃውዒት ኣመሓላሊፉሎ። ኣብ መወዳእታ ኣብ ሃገርና ዘንጸላለወ ሓደጋ ህልውና ብኣግባብ ብምርዳእ ጸገማት ኣብ ትሕቲ ቁፅፅር ክሳብ ዝውዕሉ ህዝቢ ከባቢኡ ካብቲ ልሙድ ብዝተፈለየ ንቕሓት ጠመተ ብምሃብ ክሕሉ ሓላፍነት ዜጋታት ንኽዋፁ እቲ መግለፂ ሓቢሩሎ። ባይቶ ወከልቲ ህዝቢ ኣብ ክልል ትግራይ ተፈፃሚ ዝኸውን ኣዋጅ ህፁፅ እዋን ብሙሉእ ድምፂ ኣፅዲቕዎም። ትማሊ ኣብ ዝሰለጠ ስሩዕ ኣኺብኡ ቤት ምክሪ ሚኒስትራት ሕገ መንግስትን ሕገ መንግስታዊ ስርዓትን ካብ ሓደጋ ንምክልኻል ዘውፅኦ ኣዋጅ ህፁፅ እዋን ንምቕባልን ንምፅዳቕን ዝተዳለወ ረቂቅ ኣዋጅ መርሚሩ ብሙሉእ ድምፂ ኣፅዲቕዎሎም። እቲ ኣዋጅ ህፁፅ እዋን ንሽዱሽተ ኣዋርሕ ኣብ ተግባር ዝውዕል ኮይኑ ነቲ ኣዋጅ ዘተግብር ብኣካብነት ሓፈሻዊ ኤታማዦር ሹም ሰራዊት ምክልኻል ፌድሪ ዝምራሕ ኣግባብነት ካብ ዘለዎም ኣካላት ዝተወፃፅኡ ኣባላት ዘለዎ ግብሪ ሓይሊ ተጣይሽሎም። እቲ ግብሪ ሓይሊ ተፅዋዕነቱ ንቀዳማይ ሚኒስትር እንትኸውን ግብሪ ሓይሊ ኣዋጅ ህፁፅ እዋን ተባሂሉ የፅዋዕ። እቲ ኣዋጅ ኣብ መላእ ምምሕዳራትን ብሔራዊ ክልላዊ ትግራይ ተፈፃሚ ዝኸውን እንትኾን ከም ኣድላይነቱ እቲ ኣዋጅ ህፁፅ እዋን ተፈፃሚ ወይ ከዓ ዝተረፈሉ ተወሰኽቲ ከባቢታት እቲ ግብሪ ሓይሊ ብዘውፅኦ መምርሒ ይውሰን። ኣፈፃፅሚ ኣዋጅ ህፁፅ እዋን ጠሚቱ ዝርዝር መረዳእታ በብእዋኑ ንሕብረተሰብ ከም ዝበሃብ እውን ተገሊጹሎም። ኣብ ክልል ትግራይ ዝተኣወጀ ህፁፅ እዋን ኣዋጅ ዝፍፅምን ዝተግብርን ግብረ ሓይሊ ፖሊስ ወይ ድማ ካሊእ ዝኾነ ይኹን ሓይሊ ፀጥታ ዕጥቂ ንኸፍትሕ ስልጣን ከም ዝተዋሃቦ ጠቕላላይ ዓቃቢ ሕጊ ኣፍሊጡ። ጠቕላላይ ዓቃቢ ሕጊ ዶክተር ጌድዮን ጢሞቴዎስ ኣብ ባይቶ ወከልቲ ህዝቢ
زیست ادغو هست از گزی آواجین عتقابر اون افسات سمون عمل کتوم نگاجی سنجات مبری هیبومیم. ات آواجی زیست آنلوان و سن افسات سمان نت آواجی فت سمن استقبرن قبر حیلی سلط آنون تقبارون عمل کتوم مجلسی هیبومیم. نتی آواجی نیم فت سمن متقبارن سلط آن نتی قبر حیلی کم استوها بودمام حبیرم اللهم. اکایت قبر حیلی اتماجور شم تقلال حیل تات مکل خال فیدری مخانم به محبار تی قبر حیلی تسوع نتون قدمای منستر ویدمام نتقلالی از زی حال تات مکل خاله کخونیو ایلام اللام و سنافس از مات آواجی که بکل تجربه انتخاب که کمر لاینتوم اتی قبر حالی که گفون که بون کم زخل دکتر گدیون گلیتام تی آواجی تفس عمی عبزخون لکل اتی قبر حالی پولیش زاز محب کم زخلون حبیرم اللام نتی کوابی نمکوت عرن سلام نمعسالن ارلاس گمتی نیموسار سلطان کم زتو هابو اون ابریهم. تقریبا حالی ارلای کوینو انتخاب زخونه خون من کس قاس من گوعزیم نه به کلیل تقریبا نخی عطی خون نخی وس تزاز که بکم زغال دکتر گریان حبیرم اللهم. کابز بتو سخی تقریبا حالی گذب اون تو نمی برن از وار حس کام من کس قاس من کل خالن زخ ال سلطان کم زتو هابو ابریهم قبل گلگالوت زینا ایتالیام تبصیبم. بهر بهر سفاتن زبتاتن ایتوپیا بزد لخلو عبگون اسرائیت مکل خالت ات اوکبلون گبو دگاف نخ گبرو بیت مخری فدریشن سویعون فولی ملیل هاگر زخونه جگن اسرائیت مکل خال هاگر اب سمین ایتوپیا دوبن لو علاوینتن اب مخبارن دهالو بدم سخرو کحرتی گزی مریز اوم محزلن محفرن تقعات مفتسی مامولو یوم ایلو اتی بیت مخری سرایت نان نوح وان اب لعله هزب تگرای نزفنو تقعات ماگرن حابلن بمخان عرسو مسواتی بمخان که کلا خلالوم حادگات فترون تقاتموم انتحقز اب عود لمعات وان تسلیفوم بقلبت بقنزبن بمحقاز وقناو نتوز مسكرة ولاد هزب ايو ايلوم بمخان ما بهير بير سبات نبستات نيتوبيا که به کبابی او کسب هرگز این کورنستو آدرت این کاران داغه برنم. افزود لیخلو، افگونی سرایت نات ات آب موبایل دگاف کنگ بریگ با قبل تصویرلم. به قدمی تمالی میشه نوت برن مغیار مقالام ریحان زنابرک لیت نفرتی. اگر امون زنابر انکفات به سعر سرایت مکل خالق کم استفاده. سرعتی نتات بهرهای بانکیم گلیزم. هر نت بسلاست بیلیم بر حدش نت بر کم وجود ما. 4 بیلیون بر نت برز عنان زنبرات نفرتی. باتی استفاده را خونه تات کم است آگوگلات حبیرویم. اسم ما یانو. آب زنبر خونه تات ملکیتو زودرس ابز آب بری برانه کم سعر بایوم. آب ملل حجر یکی رو مغیر نبر نت بر نمیسلد. آب تگرای کابزه لوا بانک تات زت آکبه. 4 بیلیون نبر برزعینن نخملسان حدا نتبی سلس بیلیون حدش نوت بر دمع نی بانکتات نمکففرن به مسارت زتوهاب الاختون مفصل به مسرح بهیراوی بانکی نزدیک زبزی نمکففل نبرت من جد ایر ایتیپی از خونه بوینگ شعات میتن سمنش شعات دریم لاینرن ایرباسن زعینت نفرتی تمدیبن کمیش تو آرست قدما من گستاتن کباب میشه ساعت 4 من گستنا زخونی خون ترت آرا و جس لذینه برو کل تنفرت زعنت ملو حدش کنده بزعینن نمقله بملاخ تنبر کنده و نمملس میشه ساعت 4 کساب 4 فران کل تنفرت من جد ایر ایتیپیا مقله عریف نیرن ازن نفرتی کباب دیسابا اسران 4 دکمتی کل تشحن 10 سالستان عام تمرت مشت نزیس رحزی زکایدو سب مویا بهیراوی بانکن اتز کفافل حدش بر نوتن حیزنیان مقالة زعتوا أبي مقالة معرفو نفرتي ألولا بانقا أنت بزحا استلم دا خونتات يونيرو إيبل حادا نتستوها بسرح نمفصام نابي مقالة كابي مونغو زتو قعزو سب مويا بهيراوي بانك زخنة بينيان فقادو مقالي بدرس نبس ساعت لاي كادمون يهيدا عن ايروبلان نبرا مقالة عبزو بزحنا لو ساعت حانتي كاد ديمات الناز خدت اتستغيرا نبار برزيقنا نمسا زتل آخت نفاريت نيرا أنا أتزحسكو بر نمر رقاف انتعرف زخوني خون تخصي عينا برن سرح تانية تات بهيراوي بانكي
እዚ ዝተኣከበ ነባር ኖት ብር እንትጽዕኑን ምርኽኻብ እቲ ሓዱሽ ገንዘብ ኣብ ዘካየድሉ እዋንን ኣብቲ ከባቢ ድምፂ ተኩሲ ተጀሚሩ ብምባል እዩ ዝዛረብ ቢንያም ፍቓዱ። ኣሁን ኣሮፕላኑም ኣረፈ እኛም ወርደን እታ ነፋሪት ዓሊባ ወሪድና ናብቲ ዝፀዓን ነባር ብር ቀሪብና ሰላማዊ ብዝኾነ መንገዲ እዩ እቲ ስራሕ እናተፈጸመ ነይሩ። ንስ ወጊና ምርኽኻብ እቲ ኣነ ዝሓስክዎ ሓዱሽ ኖት ብር ክንጅምር ከለና ድምፂ ተኩሲ ተሰሚዑ። ዝነበረ ሰራሕተኛ ጸጥታ ወከልቲ ባንክታት ሰራሕተኛታት ንግዲ ባንኪ በቲ ዝተፈጠረ ተኩሲ ብምድንጋጽ ፋሕፋሕ ኢልና ካብቲ ቦታ ንዝተወሰነ ደቓይቕ ርሒቕና። ንሰዓታት በዚ መልክዕ ድሕሪ ዝቐጸለ ኩነታት ሰራዊት ምክልኻል ሃገር ናብቲ መዕርፎ ነፈርቲ ብምብጻሕ ዝተፈጠረ ጸገም ተቆጻጺሩ እቲ ኸይዲ ምርኽኻብ ገንዘብ ክቕጽል ክኢል እዩ ብምባል እውን ይረድእ እቲ በዓል ሞያ። ተኩሱ ወደ በጣም ትንሽ ሜትር ነች 200-300 ሜትር ኣከባቢ ነው። እቲ ተኩሲ ኣብ ቀረባ እዩ ነይሩ 200-300 ሜትሮ እንትኸውን ርሕቐት እዩ ነይሩ። እቲ ተኩሲ ኣብ ቀረባ እዩ ነይሩ 200-300 ሜትሮ እትኸውን ርሕቐት እዩ ነይሩ። ልዑልኣውያትን ተኩስን እዩ ነይሩ። ንሕና ኣብ መንጉኡ ነቲ ንረክቦን ንርከቦን ገንዘብ ኣብ ዘይኮነ ቦታ ገዲፍና ተበታቲና። ብድሕሪኡ ሰራዊት ምክልኻል መጺኡ ከረጋግእ ፈቲኑ ኣረጋጊኡና እቲ ከይዲ ቐጺልና እዮ። እቲ ኸይዲ ምርኽኻብ እናቐጸለ እውን ድምፂ ተኩሲ ኣየቋርጸን ነይሩ። ከምዚ ኢሉ እናሃለወ ዝተዋህበና ሓላፍነት ክንፍጽም ስለ ዘለና ምስ ሰራዊት ምክልኻል ኮይንና ሓይሊ ምክልኻል ሙሉእ ሓላፍነት ወሲዱ ቀጺልና ስራሕና እውን ወጊድና። ሰራዊት ምክልኻል እቲ ልውውጥ ገንዘብ ብዕውት ኣገባብ ክካየድ ዝነኣድ ኣበርክቶ ከም ዝፈጸመ እውን ይገልጽ ቢንያም ፍቓዱ። ትግራይ ልዩ ሓይሊ ነው እዛ ጋ እያወርሐሉት ልዩ ሓይሉ መከላከያው ካምፕ ላይ ፍሉይ ሓይሊ ትግራይ ኣብ ካምፕ ምክልኻል ተኩሲ ከም ዝጀመረ እዮም እቶም ኣብኡ ዝነበሩ ኣካላት ድሕንነት እናተዛረቡ ዝነበሩ። ኣብ ከባቢ እቲ ካምፕ ምንባሩ እውን ብግልጺ ይረአ ነይሩ። እቲ ስራሕ ብኣግባቡ ክዛዘምን እቲ ገንዘብ ብኣግባብ ነተን ዝተመደበለን ባንክታት ክበጽሕ ኣበርክቶ ሰራዊት ምክልኻል ዝጐልሀ ነይሩ። እቲ ገንዘብ ብሓለዋ ምክልኻል ነናብ ዝተመደበ ጨንፈር ማይጨው፣ ዓድዋ፣ ሽረ ዓዲግራት፣ መቐለ፣ መቐለ ባንክ ወጋግን ብትኽክል ክበጽሕ ክኢሉ ነዚ ልእኽ ተወሲዶም ናብ መቐለ ዘምርሑ ሰራሕተኛታት ብሄራዊ ባንክን ክልቲአን ነፈርትን 1.3 ቢልዮን ሓዱሽ ኖት ብርን ንባንክታት ኣከፋፊለንን 4 ቢልዮን ነባር ብር ጽዒነንን 24 ጥቅምቲ 2013 ዓ.ም ኣጋወጋሕታ ሰዓት 10 ብሰላም ተመሊሰን ኣብ መዕርፎ ነፈርቲ በጺሐን እየን። ምክትል ቀዳማይ ሚኒስትር ደመቀ መኮንን ምስ ምክትል ሚኒስትር ድሕንነት እስራኤል ጋዲ ቫርካን ኣብ ቤት ጽሕፈቶም ዘትዮም ነዊሕ ዘበን ዘውፀረ ርክብ ኢትዮጵያን እስራኤልን ብዝለዓለ ደረጃ ምዕባይ ዝብል ድማ ቀንዲ ዛዕባ ዘትኦም እዩ። ምክትል ሚኒስትር ድሕነት እስራኤል ጋዲ ቫርካን ኢትዮጵያ ኣብ ኩሎም ዓውድታት ዝጀመረቶ ለውጢ እስራኤል ትድግፍ እያ ክብሉ ሓቢሮም። እስራኤል ምስ ኢትዮጵያ ብባህልን ቱሪዝምን ከምኡ ውን ኣብ ዓውዲ ሳይንስን ቴክኖሎጂን ምስ ኢትዮጵያ ከም እትሰርሕ እውን ኣብሪሆም። ምክትል ቀዳማይ ሚኒስትር ደመቀ መኮንን ብወገኖም ኢትዮጵያ ምስ እስራኤል ዝጀመረቶ ርክብ ንምጉልባት መንግስቲ ተባዕ ምዃኑ ሓቢሮም። ንእስራኤል ንኢትዮጵያ ትገብሮ ዘላ ኩሎም መዳያዊ ሓገዝ እውን ኣመስኪኖም ኣሎም። ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊ እዚ ሰሜን ብጉጅለ ሕወሓት ዝተፈተነ መጥቃዕቲ ኣውጊዝ እዩ ክብል ምክትል ኢታማዦር ሹምን ሓላፊ ዘፈር ኦፕሬሽን ጀነራል ብርሃኑ ጁላ ገሊፆም። እቶም ጀነራል ኣብ እዋናዊ ኩነታት ኣዲቦም ኣብ ዝሃብዎ መግለፂ መከላኸሊ ሃገርን መንግስቲ ፌደራልን ከምዚ ዓይነት ጥቕዓት ክፍፀም እዩ ዝብል ምድላው ከምዘይነበረ እውን ሓቢሮም። ማክሰኞ ማታ 4 ሰዓት ላይ የሰሜን እዝ ሰራዊታችን በያለበት ያልተጠበቀ ያልታሰበ ጥቃት ተፈጽሞበታል። ኣብ ዝሓለፈ 3 ምሸት 4 ሰዓት ሰራዊት ምክልኻል እዝ ሰሜን ኣብ ዘለሉ ዘይተሓሰበ ጥቃት ተፈጺሙ እዩ። ጥቃት ዝፈጸመሉ ድማ ናይ ወፃኢ ወራር ኣይኮነን ዕጡቕ ሽፍታ ምስ መንግስቲ ዝጓነፅ እውን ኣይኮነን ኣካል መንግስቲ ዝኾነ ክልላዊ መንግስቲ ትግራይ እዩ። እዚ ሰራዊት ዝሕልዎ መንግስቲ እዩ ኣብ ዝብሎ መንግስቲ ውሽጢ ዘለዉ ዝተወሰኑ ኣኽረርቲ ሓይልታት ሓይሊ ክውድቡ ጸኒሖም ዘለዎ መፈላላይ ፖለቲካ ብሰላማዊ መንገዲ ክፈትሑ እዮም ብምባል ትፅቢት ኣብ ዝግበረሉ እዋን ነዚ ገዲፎም 20 ዓመት ሙሉእ ኣብ ጉድጓድ ብኸዋርያት እዩ ህዝቢ ትግራይን ህዝቢ ኢትዮጵያን። መንግስቲ ትግራይ እውን ዝሕሉ ሰላማዊ ዝበሃል እዚ ሰሜን መከላኸሊ ሃገርን መንግስቲ ፌደራልን ከምዚ ዓይነት ጥቃት ክፍጸም እዩ ዝብል ሓሳብን ምድላውን ኣይነበሮምን።
مخنیاتو مکل خال حجر کم تکال زوجها و جبو حجر کبورارت لعلونت کابز دفرو حالت وسای مکل خال عوش تعدد ما حجم منجستی کابز فکر وسای سرعت منجست نم فرست سره انتحالیو نای مستخالیو حزب تسگرای نتی متقاعتی بزل عال خونتات آوگیزویو اون هیلملو يتقرأ حزب إهنن ورا إهنن كبابا بكفتن يا درجة أو جزوال عليك أبل بلوال سرايتون منجل أسلفو إهنن ورا لا مفصل من كساكس هايلاي منجل زكتوال حزب تقرأ نتخابا نتورا را بزر على كوني نويو أي قبلني ليو نزتك بر مفصل قبل عزن كساكس هايلي منجل دعازيو بحسب ون مسرايت مكل خال منجست المخان جليسيو أرجع جيت أيو أزي ورا ريخونن أزي قلت خونا اللو وحدات جزأت مدبز نبرة أزي س أنا أكل نعوتيو قبل على سراويتنا تفتشي مزلو حزبي كابزي زرب حليه بلون كم زي رب حقوني فلتيو يكاوم دم مالو سراويتنا أبز كايرم سرح تمك الخال حزبي نسراويتنا العل دقافي بلو أزت راح يخونن نسراويتنا كخبب كتف لأخته استوها وحيلون نتوج يكاوم يزلو عقد يوم يواجه وزلو اتوم جنرال حزبين سراويت مكل خال هاجر بزلو كلون خدقفون تسوي عمل لهم جغناو سراويتاچو دلا درغيو سراويتاچو طورنتون باقر غزي اندي قواچو ليا درغي مياسچلون ماننيون ماينر دغاف حزبو ما درغ عللبت جغنا سراويتوم عوت زحف سراويتكم نتوج ابز حصر اغوان نكزازم زحق زخونا عينت حاجت حزبي كغبر اللو لعل خلو نتوج بمخنن فلفل مرار سراويتنا بمخن تطو كبل اللو زبل حساب لني خالق ببوبتو بمب حيزوم استوافرو سبات اللو ببزحي تتحيزوم يوم اديس ابا دريداوا تتحيزوم يوم محاور ستنا تحتاتيلو ان حزوم يزركب كمزن زبلو اكي تغبارات حزبي يزكتاتلوم ازي زغبرو زلو اب تگراي گنبار كونات اماخل گنبار گبر رعدي بمفتارن خلت يوم بمتسارن زدلي ون معواتي گبرو زلو زعليو حيل ستنا نزن مبشال ان سرحيو حزبنا ون يگبرو زلو حگز اتنا خيرو قلصلي گبا قدمي لازم بمنايو زينا اسل زبصحنا ناو كنحلف بشي محوحات سنقصاص كجله تفات ناي بعلو بوليتيكو اجندا بمقدم نزا هاجر نزخف حدقا قال عوايو كبل منغستي زوصو مغلصي عملكيتوم بفلاينه تزب بهير بمجال نسنساتو كي تامامن بمغبارن بمغناصن سلام هاجر نخزرغ مخنيات كمسخونهون اتي مغلصي حبيروم نتي كاب منغستي سوهابا اب وانا زعواز دهابا مغلصي ابرا بادي 54 اب وانا وغدات ملكيتو منغستي زهابو مغلصي حزبتات ايتيوبيا قرم خلت تعمتات جنبارو من تيجيت افلبوم نخوناتيوم نابداباي زوصو نايمسل فيدراليزم حقوقهم سلا زغبطو تسفوهم سلا زلموتويو وحدات زيغاتات نعفنون نساتهم ناخبرون ممصوم قطعوهم اغزيفو ايتيوبياويان هاغروم خوينا كريوا ابزحلموا اعريو نارحق مندو نحايل قطعوهم اعريو اغزيفو حقنيا سرعات ديموكراسي نمتكبر غعزو قدم مجمر زيغاتات بحبار زسات بلون تربحت زخونولن محبراوي قطباوي بوتيكاوي مسرتات متكبر زرحقوم صغو صغواي قالات خنوم مصنحمون نحيال قطعوم لعلا بلوو ايه ودك بشن فيدراليزم كتن قساقس زيغات يترف اب غداي هاغروم اب نايب عالم غداي قامو سانزخل العدل تمنطيلوم صنحميم بزغن بارت حاصيروم باغار نتوسينوم عامتات بموقزام احليفوميوم نزيد ما مررت حزب جنفيلو ابعلو اوشتي هودك دليت لوطي تغاهيرو اب صبح اتزتفطر لوطي بهر بهر سباتن حزبتاتن اب نايو عالم غداي اب غداي هاغروم انتساتفتن وسنتن زخونلو برهان حقنيا فيدراليزمن ديموكراسين كخلع زخالة يخون بر ازي چرا برهان نزيغاتات مسمر بلصقنا انت ملاخت بقال ازتحاصره بس فيدراليزم هي ودك انت سرق انت قرفن كقتلن زصنحا غجله طفعت زخونه هوحد كاب سرقن تحسات سبع او مسلن اكيدو بموتن منغلت عن حزبي ناي مخبر ناي بعلو ربحه ناي مقصل غعزون عاغيتو ويو اذا حيلي طفعت ومستي لوطي تسانيو كغعز بزي مخالو نوعلو كاب غعز لوطي بموصع ناي قدم لعلنو غحلوتن سرعات عفنو نمقصل ناي موت حيت قلتي ككايد صنيحيو يكايدون اللو زخبركم حزبتات هاجرنا بزمح واحد زنقساس كجله طفات ناي وعلو بوليتيكا وجندا مبقدام نهاجر نزخفه حدقا اسات حوالو بفلاي دما نتهزبي ببهير بمقجال نسنساتو كي تعامامن بمقبار بمقناصن سلام هاجر كزر غيرو بشمز خونه يخون اكل مثلي ايتيوبياونت نخاسس حو شرحي كسقوم صنيحيو يغبرون اللو كاب حدنت ناي مبتتان بوليتيكا بمسقوان نهزبي نسنساتو بمرحقن نغونصن ممزبالنا ساتحيو
هزبزات حقرنا نزبنات زنافق ودي مكراسي نخي عندب نخيه الناس غيرو يو حق من قستاو مستلو من المتقام زك أسا أسو زيقاتاتون ما أسرتي من قلتاع وخبابات إحوام قرفات إساب أو زخونة تحسات مستل تسات إحوام كوسيلوم قدعات أكال بات إحوام مويتوم نازل ما بسم حو عادن كاسعاس حيلي تفعات قندي تحت تحت مخانو نهزبتات حقرنا حو مشتري خونن كم تحقون تخوينو هزبتات حقرنا ندك سبات زلوون خبري عالم زمسكرو ليو نزبنات عم هدر تاريخ مستفر حق كزر رقاقصو تقبل تقاشان اخبر تقاشان نهو الدك سبات عادي ترقم سهو مخانو ميو نزا عالم زاد النقو عابي تقا خبيرو من عكيو من ليتن ما عالتن زيسعرو هزبتات ونيوم نزو ونيو عالم لخاو حقتات سو او نتخبيرو تقبلو امنا سارت حق منقستي زقابروو نزوم حقتات عم خبارن عم حلاونقن عبز حالفو خلتا عسرت عامتات بزوحات ساقماتا قاتي موميوم نحق منقست زهاقرن عالم لخاو حقتات سو او مسلاتن زيت حاسوف سامتاتن كفت سامتاني حيو وجلت افات حوهات عب تحتي سلال حق زنابرو زيقاتات قبو افردي عب كند زراخبو إساب او تقبار كفت سموم زاني حيو دستوم بشتر ازدود دبو نايب عالو قد جلتات هبيلو قفع فاتسي ملوميو ازوم تشانا ساب او نزي ولوم قد جلت افات ووحات كاب بعلم وطاي زسام عواز خوني خون دمسيب زي مهلاو نعامتات عب استفلاليو كباباتات زهاجر عب سقاي زنابرو إتيبياويان قزعون بحازن كس المتكيرويو كابلك زحالفة تقبار إيساب أو النت نيتيبيا بدرجة عالم بالتحازة سبا أو مثل شماكس اللم غير ويو يخون مبر إزمان قستي لوتي إزي محزنن محفرن تاريخ داقم نعم مدر إيتيبيان خيمات نتيفو يسر حابز اللو أبز حز أقوان نمان قستي بزتفلالي قدايات ناواتر بمتاو ندحري تنمكوتات بزي مكوراز تنكويان نافذ أميركب زخبركم هزبات إيتيبيا حقرنا بزعرن تقهتن هزبا أنها نتزتوز مزات قد طبعا كاب عامت عامت ناقوال قولة منتو قد مخلت عامت عابزنا برا جبوت كنا تاتمر الدائكال اتس اقام الناس افحة دخنات الناس قاردة زيقاتات كابز خفاء نابز قاردة ان اعتوو ملتيوم عابج افتبالتي حكم زنا برا مشتر الدوابايو رقز قد متلوتي كم هاقر تفاتيرو زنا برا قلولاو قطوا بزوحات مخنياتات مهلاو مزئن من قوان تخونا اتقان دقن ابالات قد جلت افاته واحد هافتي مشماي زعابي بتصحيتي وسج بفلاي نعبيت هاقراو بروجكتات كم قدب هداسة مدر بعبور بروجكتات شكورن دوخوان كم اقون ميتيك نزا عمسلو تكالات مفتسان استبجيتا قنزب هزبي بشمه وحاتن كاسعات كو جلاغو حالو بمكهفال ناب هاقرات وصعي بموساد زتا قلسايو هزبسات هاقرنا كم زفلتو وطبانا بزل عالقونة تات ابكلو لاو بمتاو مهاي ياسر راحتنيا تات نمخفال اتس اقام خوين نيريو ندعنت هاقر عزي وستانز خونينا ندادن مرحاني تن مكزا اقوا حسرة شرف وصعي كاقات مخوينيو لعلو خلو بزادن نقن نايتو قحلت قدب مسان بزن ملاقة بركو كاب هاقرات وصعي فريات ناب عدو وشتي زأتو عبيتي مراقب بتو قجلة بيلوم وشتوم ناب عبالات تو قجلة نزلوون فقرن واي مسوعات مخانو مسرح يكال زخبركم هزبتات إيتيبيا ازخو اللتفات قبل على هاقرنا نزيقاتنا نزبسح قجلة كفعات حوحات بحيلي لو تهزبتات مستدفة عما قلع الريدو خالق تفات ندار القسن النابسحن يركب منقست فيدرال بتتوارنت حقا وكايدا بمقدام كونتاتن مستخال سعر كوانتا قبرة اتو قجلة تفات كاب تقبارو كعقبي خالن بترقاقامي بقد تخونة تزواواري هو الزيقاتات بمقطاف تقبارو بقه دريئيو قجلة تفاتو وحات كاب السرارحة منقست وصعي كوميشن مرزاه بمتياش تزازات مأخلاي منقستي بمتحاس سلاماو منقسقاس سراوي تغون بمتقوال هقراو كحدات بتقبار الرقاقي سيو إزو قجلة تفات عبز حالفة سولوس مشا تغون خرعات هقرنان أهقرنان عبز خونة حيل مكالا خلنا تخص بمخفات قيح مسمر منقست تحيسولو لعلاونة هقرنا بمدفار كساد أفريكاويان أحواتوون زدنانا أكوي تقبار فلتسيمو زخبركم هزبتات هاقرنا منقستي عم حبراوي قطباون بوليتيكاون منقسخاسات توفي وإجام بزرد أوي قنزابيو قدم كبل كم سقعات يرأيو زنابرو مهورات هاقرنا بمقراب حقستي لوتين كخونو منقبار تخايليو كم ترد أوو عبزقوان كحارقو جلة هواحات فلفل خرعتنا نلوالاو نتنان سخونا سراويتنا عبزي تحاسب خونتات بمخباب نتفاعتنا مبساح سعر تقيريو ازو جلة هاقرنا نمفراسنا لحريت كم زيبل بقل سعر ايو بمخانو دماء مهورات هاقرنا لوالاو نت هاقرنا محلاو عبزق بار سعري عقون منقستي بمخان وقناو نتخم نكتر ايو منقستي سوع زخبركم سرحتنياتات منقستي زخبركم ابستفلاليو تكالات تسرحو سرحتنياتات منقستي قد جلت فاته واحد اب حيلي مكال خالنا استفاد ساما اكوي تقبار سعيبو منقستي وسدو بزلو سقمتي بستفلالي منقدي وقناو نتخم سلزر اخونا زلع على خبر لنا حزوون اب علتاو سرحت تخم كيت اقواقو لكم بمسلات كبابيخم كاو اكوي تقبار حيلتات تفعات بنقحات بمحلاون بمكتالن حقرنا كاب قد جلك حاله واحد نمدحان استجامرة من قصعات مدحان حقر بمرقاف عقون منقستك السلفو سعوعيتي قرب
زخبركم حالتات زدتان دهننتن نمخبار الالاونت هاقركم نمعسال سلام هزبتات هيوتكمن هيوت صدراخمن حليفكم زهبكم حالتات زدتان دهننتن تخفل وزر لكم نسواتي معزوون كرس عيكونن لمون زيقاتات بمحلاون كامتقعتي بمكال خالن بستلمدا جكننتكم نهاقركم زعاتكم وقال كمتحلو أوبريشن مقلاي قجل له واحد كساب حزي كساب زلو بزت أما من عاوت كم ستزازمو هزبنان من قستنان بسنوعي عمن زخبركم من أسين دك كانستيون إيتيبيا من أسين دك كانستيون هاقرنا قجل لدفات واحد كابز حلفو خلتا عسر تعامتات أبسدتن ساقا من كي اللاقكم قداس بشمخو من نانقدا جبو كدلب كم زنابرا من قستي يقنزب من قستي بز قجل لدفات استفاترا إيفت حاونتن مستخال زعركوان تقبرا ببقوانو ببقانفتو قديمو بزور دوام قجل لدفات سلام حقرنا نتوخ من سين دك أنستيون قدا يدفعات خقبر مصنحو ترايويو حقرنا نقدميت المسقار من قد كوان تجمرت از قجل قتال النفسي أو العلم الكراخل سراويتنا تخصي بمخفات فتنقو حلت بمقبار نيشي بيان مفراس بقلتي تنكس عقيسيو بمخانو حقرنا زلت وقوانا وخنطات حقر كم حقر مقد سالمخانو بمردع أو قلن من قستخمن مكراخل حقرن تتعو بمبال زيقنا تاوي حلاف النتخم كتوازو من قستي زوع عاوت نهزبي إتيبيا إسران شدشان تكمتي خلطة شحن عسر تسلستان أما تمرات أب سروكان كركران بستخيرو وق بزوح بزيد ليتو كواقا استقدد حيلي ستتا بسلام إيدو مهابور اسم حدار كل المحراي تتمسكن ترونه قلي توم توم نسم حدار فلي حيلين ميليشان كل المحران سرايت مكل خالين ببركوز اللو أمرار حابن عبالات بستواد دملكعو زقابر وق عوغوت نيرو إلوم بفلاي إسرح مشتن تكمتي أب سروقان كراكرن بترقاقامي متقعتي تفنينا نيروزولو هاي تتمسكن دحري كاتري بستقابر متقعتي بزحات بوتاتات أب تحتغو تتصر معلوم تزاري بوم أب سوز أزرنا يوم بوتاتات زلو هزبي زقور حاجز زن عديو إلوم اللوم بزح بزي دليت نكواغا استقدد حيلي تأتا بسلام إدو هبو إيوون إلوم اللوم مريتو كواغا أي إلو زنبرون غسو عزيرو نعاناك حجز وإلو إلوم اتوام رسم محضر كنات أين دلن انتنبل تلعينا دخلنتيو كابز بلنبر كنات كابزي مفلات أيكونان إلوم اتوام رسم محضر أب محبرا ميدا غسوم أب زسفر ووم تحف زرافن كحدن قجل حوحات سابل علي كبريل وعلاوي نت سرايت مكل خال هاجر زفلس امو متقعات هزبي ارمو كخنونو يقباك بل بيراي كونغروس ارمو اوبكو بزوز او مغلسي حاتيتم كدع قجل حوحات نزحل في عسران شعاتن عمتات سهبتن نبرتن اتيوبيان عب مزراف حالفو عب لعلن صحات زيقاتات مسكحك حتي زغونو سبقاي مسلات انتقهس زمس مخانو ون عبريهم حوحات زفلت سبقاي مسلات انتخبر ديموكراسي انتهنس انتكونس بزعبين بزنا عسن نمسلومن نحرنتومن عب زمقتو ون عب زقالس ون زيقاتات معسرتن مسقايتن بمفتسام سبقاي مسلات ديموكراسين انت افنن بحيلي اتقي عفينو سرعات بمزرقاح هزبي اورومو من لا هزبتات اتيوبيا نعسران شعاتن عمتات بحيلي كغزن كساقين زمتس سرعات كم زغونا ون املغيتم قجلة فات زغونا حوحات ببهاريو بتفترون كاب حادنت مبتتان كاب ديموكراسي حيلي كاب ميت اتقي كم ملخو زمتس قدع قجلة حوحات كاب زحال فكلة عمتات نابزي نسوهان مناسي بممل مالن بمسلطانن نرأس على مؤمفز أمتان مساخعتن كقبروم مسنحو يفلت لهم حوحات كاب بسلام بخونات زأمن كوينو كساب لومي مسنحو سفلت حاك ايوم حوحات قجلة لوتي انتي كونس قجلة نوتي مخانو بقلتي تملاقيتو ايوون إلو اللوت مقلتي قدع قجلة حوحات أب مقاله كاب زي سفره ننزم إتيوبيا نمترماس زوباقونات نختخون سفلالي كلات ودبات بوليتكا بمعدامن بمودابن بسم فيدراليزم على مؤون مسغعان نفس أمن فتنتات كقبر مسنحو دمام يفلت إلوم تقمت إسران حامشتن قلتشن عصر سلستن عام تمرت عب كلل تقرأين أمحاران عب زنمرو سرايت مكل غالها غير استفدس متقعات حوحات عب ملا إتيوبيا استفدس متقعات كمسخونا بحراوي كونغرنس أورومو يغنزب كبل بمقلتيو أملاقيتون سلسخونا دمام هزب إتيوبيا أزيز أرغن زبالين تنقول قجل حوحات نمو داتا كزا أخول تقمتي بموساد نسوها تزبيت غراين إتيوبيان كاب مبستان نمدحان
ملا حزبی ایتیپیا به حدنتن به حبرتن مسرایت مکلغال هاجر به حبارت ات او مبارن تینه اتفاق کجله به مقارن آب کلیل تقریب سبایی مسلاتن دموکراسین زیت خبر لا کلیل نخات خون تصاد فخلو نخات سلن سرایت مکلغال هاجر عرسون مکلغال ابزوس بس جمتی کم ندگفون ملا حزبنا قال سیت او اتنا نم حلال لف ایل لام کمیتی سرح مکاید بیرای کنگرس رامو ایبکوت کمیت اسرانش دیشتن خلتشن عصر سلستن عمت امرت عدی سابا فنفنیم حزبی تگرای بشمو ناشکت ازمت و امرار حوات ابگونی سرایت مکل خالت اتو کبل و دو تگرای دیموکراسی پارتی تاوعوم امرار حوات بزسلت انو مناسی اب ملا هگر هوکتن متقعتن كفترو بزي أبلو دماغ ناب بترسلت أنا نايم ديا باقي على وميلو على تمجلتين. منقصت كل حواحات زفت موز نبرت أكبر ما أنت حد النتن هزمن هاجرن قبل بتعجز النحلفو مسمحو يوتري با زخ آخرم. خون برت زنبرت عجستي منقصتي ما أنت حد النت هاجر قبل استجمرة سقمتي سراويت زدقف مخانو عملكتم. مكر حزب تجري كأكل حزب تجري على السلام الديمقراطيين زخون مرار حواحات. به مجلس آبگونی سرایت مکل خالت ات او قبل تریپام سعی تقریبم. و ناصحافی و دو حبرات منگستات آنتونیو گوتریز آب تگرای جلو خوندات که هد ملختی آم حلالی فم. مرگای تپی آب کرنا آفریقای زل و گرایی یوز ولتوم و ناز حفی اتیس اگم به سلامای من جدی مفتحیک لشلونس اوی عم و دو حبرات منگستات مس محضوت اتی زباب مخان منگستی تپی آن سلامان است آمامن حزب قبل زهانس و منکس قاسن محجاز زل و قرص نت کم زت ناخرو آنتونیو گوتریز گلیت املام حوحات أبي كل التجري أبي العليز ركب سراويت مكل خال سراويت فدري ما يتقعتي من فس أموه التحساسي ونالو كلو منيستر قدات وس أمريكا مايك بومبيو قالي سام أبي العليز سراويت مكل خال فدري ما يتقعتي بزعبا من فس أمو زوات أبس أبا التحساسي ونالو زوالو توم منيستر أبي تكابي تفيت روزالو تجمع من أبس سلام نقم لسن تي كابي كابوت إن خوات إن نحط تكولو أمر باب حبريتا تويترم أبز سفر وتصحف قالي سام قبل علی حواحات استجمار است جمتیت تن آخر قطع لکم زلوا نبرت کتما دی سابا گلیتام تو نبرتی نی تی وی ابزهاب و حساب آخر گجلا حواحات ناب حقیق سابز قرب سجمتی دو کبیلی ولونیلام و تصفیت آنیت حساب کم سعی بدالی ولام اگر مکلا که سرایتی یا بکورات سرایت مکل خال هاجر بقیت علنات نقد میتافیو زم حیلتات حنصاب نحوارن دمسیسو هاجر نان سخاوت سلو بهالیه کروب کرزبلانی برنگوییو ازو سنا قد متزبل نیرو حزب منگستن تیتین گلاتعو مفتح ممتنیرو حزوون تغنا ادلاي زبال مسوات نت زغفل گدای کوات هلو ابگون منگست خواینه کساب مسوات نت یوت مخفال دلویه اگبیو ملاش مسوات هلو بتمیل منت علی مکل کس سرایتو گبو ملاش کو هبلو بهالیه مخنیاتو از سرایت قدی متنکیو نزد ما جبو من لاش مهابن لو علاوه نت هاجر كخبر قديه توسلاز خونه ازم مجبارو جبو يزبل ارمجاو تنش زقيتوال اتس جمتي قرب دانجو ايو از بمخانو بزح واقع يخفليو حزقن سلاس تجمرة دو كبل يبلون ناب دحريت كملس يبلون كزازة ملوه ايدوم زاتو سبات ناب فردي كقربو اللوم وات يراسيون ارمجاميوز دسو انتم هو حت نايو على سجوم تزوا السدود دبيو بزعبها هاجر زخونة تقدس النزاي ولو نوعلو ترح زنبر من نسي إذا قدايك الجنازب اللو من نسي تقرأيك كنك حلو هزبون قدي من البات لما تم يفلق هزبناو أتهزبي من البات لما عتزر الليو نفوع هزبيو سلازي أو قلنا حي لمك الخال دو بمبال أو حد سرق زازازيمو نعب لما عتقاسو كازرو يكبا أي مثلني مخنياتو كساب لومي تتك عم زي مخاني فلتيو سلازي إذا فلتو نحي لمك الخال سراوي تزقب حاجات كقبر زلوي مثلني ازی کم زگبر تصویت لانی. حواهات لانی تقریح حزب لیلانو. حواهات حزب تقریح حادی کنن. سلزی حزب تقریح ابگون ایتیپیا خوینو حواهات کتفر لوامبر. حواهات مدفع نیب علو جزه کم زلوام مول امنت لانی. آم مکلا کاتم یاد. حزی مکلا خلیلان نجبر روزلو نجرالو. صبح نجاریو. نعاتم حادی نحیزو کم تسلو. ناف حقیو کاروام زلو. تقریح لیو هایل. فلی حیل تقریح نمکلا خلی ایدوم نهابو هیوتم تزترفو.
دحريو زقري سرح بوليتيكا بزحي غبدن بتمس سالي زينا قبل على جل حوحات داتو سر زلوس قمتي حزب تگراي كدقف كم زلو ريتوم زهابو نبرت كتما دي سابا تزاري بملو نتريتو كم صار يتبقى عندنت يتبقى كبر وسن بمن من مدفر اللبتم حدنتن كبرن يتبقى بزخون اقباب كدفر يبولن لالاونت يتبقى كدفر يبولن قبل علز جل حزب يتبقى حد خينو كل على اللو سراويتنان منغستنان كندقف لنا سلازي نزح ما سرحو جوجلا نمود داتا غزا منغستي سراويتن هزبن با حدا تسلفنا كناليو يقبا تو ياغرتو مكلاكايا منكات بطام كيجي وطا كمزمر يوطا نغر نو سراويت مكل خال هاجر منكا كاب حقين مسمرن زوصا تغباري سراويت مكل خال هاجر مالت هاجر امبر بهير يبلون نخلو تتاو زبليو سراويت انتعتو صقمات نمفتح سلام نمعسالي سلازي سراويت مكل خال المدفار هاجر مدفاريو ازغنا تاعت كيل مد ممهر سوقمتي كوسدلو حزبو بتچالو اقم بسكن ايمرو مكلاكا ومردات ادلبت حزبي بزخالو متن بزخنا امرو نسراويت مكل خال هاجر كحق زلو از حيل دما وحد حيل ايو كلو ما يكونون وجل لحوحت ولقاو دليتهم من ملايوم نستكبر زفتمو سلازي ابلع للزحايلي حقاو سوقمتي كوسدلو صرا سلام يوم بزوج جلل هاجر سلامك هو خيبلون عندنا يتجري حبرت سب يتجودان يال حدا حبرت سب تجري ناتجودا إزالهم أوشتو زلوا حوخت حلتا تنبر حزب تجري حاون حزبيو بزحت ولدنا ديها تجري سلام زيد العين كوين جنا بزي وعل حدر عابي سكومتي اندحر زي وسيدو مرح هاجر مخانو ترجم يبلون كوين جنا بزيو على الحجر عبي سقمتي اندحر زي وسيدو مراح هاجر مخانو ترقم يبلون مغنياتو تعقستي عبو زحات كبابتات عب كم أمحارا بينشان قولن دوبوبون رئينا يوينا من تهاجرنا مناقسي قلنا يسأو عنا دلواتينا هواتنا تقرأيز بني عندنا وبي عالمنا هواحاتن هزب تقرأين حاد إيلي أمنن مغنياتو هواحات دلاي سلطانيو بمغتال بمفر راح بقلبة سلطان كحزيز دلي بزلو عقمن كئلتن انت زنحانا حس اقام يبلون السوقنا بقلبة تزعمن بشم هزب تقرأي تشكتيو نزمن قستي مفتحي خيبولو هزبو ازاو استقالو لزي تسارة سلاميونو هايلوشن اسالفو لمن قست ماسر كوال لبات ات هزبي نزوم تسارة سلام حيلتا تحليفو نمن قست خيبو ملوو ما انت سلام تسارة سلام حيلتا تكالعوم احليفو كهو ملوو يتيبي اويان كن مو تيبلنان حزب تگرای مس منگسته ترداردیو کسر حلوا. فاتنی انگلی بیان دم ماسبا و هیوات نو. آن گیگانیای لز حسوا حواحتیو. حجر نمبتتان نت حزبی کمزی مجبارو گیگایو. حد اتیوپیای خوینو بخامی کمز عینت تجباری سرح تسبقای جبرون. نزد یتدرگو ی سلام تریوچ اندفراچا تکوترو. استجبارو تاوی سلام کم فرح تغلطیرو حزبی نمهواخن حجر نمبتانن. زي اوكي تغواري في تسمى الله يتبعو نتن هزب تغرائن زي يمتن قوغي اتحساس وامخانو هزب يتبعو تبعو يفولتو ايو ازي تغوار وحدا تخرر تغو جلان ولك السباتن ايو منغستي قلتو سقومتي بموساد سلام هاجر دحن زيقاتات كحلو حلاف نتو خوات اللو ايه زبل منغستر مجا موساد اللبت منغستي سقومت كوسد اللو نوصوحات زيقاتات تشفتشفهم بهر بهر سبات ساليهم سانيحهم حزر ما منن بهر زي بلو سراويت مكل خال مدقعت بمنفناهم كعب منفنكلا منقست فالي خير رأن سلازي أبلع ليهم كبير سقم تكوسل اللوو خالي أمارات يلن أخراري قجل حوحات أبلع لي سراويت مكل خال هاجر زهاكنو تنكوسا بقوان تساقم ماقر بقوان سلام دما حرستين سخون سراويت سيق باك حدث مخانو نبرتي كتما باردار تزاريبوم تومن اي تي في ريتوم زهابو نبرتي منغستي يوسدو زلو سغمتي كم زدغفو بمغلاص ايتيوبياوين كم تاريخوم اب اوان متقعتي حدا بمخان سلام كبابي اون محلاو نغت حبابرو حتيتم اللوم نتوم ريتو تاترا الفريو واتاخواتوم الله كم صبر بيو
ትግራይ ክልል ላይ ላለ ገበሬ ትግራይ ክልል ላይ ቤቱ ለፈረሰበት የሚሰራን አካል ይቀርና አብ ትግራይ ሐረስታይ ንዝሕግዝ አብ ትግራይ ገዛ ንዝፈረሶም ንዝሰርሕ አካል ተሪፉ ንኻሊእ እውን ክግበር ዘይግባእ ፍጻሜ እዩ ኣብ ልዕሊ ሰራዊት ዝተፈጸመ ኣነ መሃያ እናወሰድኩ እናተኸፈለኒ ኣብ ጽቡቕ እናደቀስኩ እናበላዕኹ እናሰትኹ እየ ዝነብር ኣብ ሓመድ ዝድቅስ ሰራዊት ምክልኻል ሂወቱ ከይሰስዐ ንዝህብ ሰራዊት ከምዚ ምፍጻሙ ዘሕዝን እዩ። መከላከያ ሰራዊቱ በብዛት እንግዲህ ትግራይን ህዝብ ሲጠብቅ የቆየ ነው። እዚ ሰራዊት ምክልኻል ንህዝቢ ትግራይ ይሕሉ ዝነበረ እዩ። ኣብ ተፈጥሮዊ ሓደጋ እውን ንህዝቢ ትግራይ ከገልግል ዝፀንሐ እዩ። እዚ ሰራዊት ምክልኻል ኣብ ማሕበራዊ ክነጥፍ ዝፀንሐ እዩ። ከም እንሰምዖም ኣብ ልዕሊ እዚ ሰራዊት መጥቃዕቲ ምፍጻም ዓብዪ ክሕደት እዩ። ካብኡ ሓሊፉ ድማ ሃገር ዘዳኽም እዩ። ንሉኣላውነት ሃገር ከም ምድፋር እየ ዝቆፅሮ። ብጣዕሚ ዝሕዝን ህወሓት እቲ ዝነበሮ ግትርነት ነቲ ሕዚ ዘሎ ይውክለኒ እዩ ዝብሎ መንግስቲ ኣፍልጦ ዘይምሃብ እዩ እሞ ዝሕዝን እዩ። ከም ኩሉ ኢትዮጵያዊ ሓዚን ኣለኹ። በርካታ ንጹሃን ዜጎች ኣልቀዋል በነዚያ ጥንፈኛ ቡድኖች። በዞም ኣኽረርቲ ጉጅለ ብዙሓት ንጹሃት ዜጋታት ተወዲኦም እዮም። ሕዚ እውን ኣይደንጉየን ናይቶም ንጹሃን ደም ፀዊዕዎም ኣሎ። ሓላዊኦም ንዝኾነ ሰራዊት ምክልኻል ምድፋር ማለት ኣዝዩ ዓብዪ ውርደት እዩ። ህወሓት ህዝቡን ቢብሎት ነው ልታስፈጀን ነው ብሎ እቲ ህዝቢ ንህወሓት ንብተይሉ ኣይ ዝሒሉ እዩ ተባሂሉ ኣብ ዘሎ ጠጠው ንክብል ንኸይግበር እየ ኣነ ዝሕልፎ መልእኽቲ ኣብ ዘሎ ጠጠው ክብል የብሉን ክሳብ መወዳእታ ስጉምቲ ክውሰድ ኣለዎ። ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊ እዛ ሃገር እኩይ ተግባር እንዳፈፀሙ ዘለዉ ሓይልታት ጥፍኣት ህወሓት ብምቅዋም ኣብ ጎኒ መንግስቲ ጠጠው ክብል ከም ዝግባእ ነበርቲ ክልል ሃረር ተዛሪቦም። እቶም ነበርቲ ምስ መንግስትን ሰራዊት ምክልኻል ሃገር ጎኒ ጠጠው ብምባል ብፅሕቶም ከም ዘበርክቱ ንግልጋሎት ዜና ኢትዮጵያ ሓቢሮም ኣለዉ። ከምዝሳ ቅርብ እዩ መንግስቲ የወሰደው እርምጃ ትክክል ነው። መንግስቲ ዝወሰዶ ስጉምቲ ልክዕ እዩ። ምክንያቱ ክሳብ ሎሚ ብዙሕ ነገራት ብምልዛብ ነዊሕ ተጓዒዙ እዩ። የግዳስ ዘንጊዑ እዩ እየ ዝብል ኣዝዩ ዘንጊዑ እዩ። ብዙሓት ወገናትና እንዳተሓረዱ ብጀምላ እንዳተጨፍጨፉ እዮም። ስለዚ መንግስቲ ዝወሰዶ ስጉምቲ ልክዕ እዩ። ካብ ወገንና ህዝቢ ትግራይ ትፅቢት ዝግበር ነዞም ጨፍጨፍቲ ኣቃሊዑ ንመንግስቲ ክህብ ኣለዎ። ንሕናን ህዝቢ ትግራይን ኣሓትን ኣሕዋትን ስለ ዝኾንና ናታቶም ሰላም ኢና ንደሊ። በየቦታው ረብሻ ሲፈጠር ኣብ ዝተፈላለዩ ከባብታት ህውከት እንትለዓለ ዚ ህወሓት ዝበሃል ጉጅለ እዩ እቲ ጸገም ዝፈጥሮ ዘሎ። ብፍላይ ሕዚ ኣብ ልዕሊ ሰራዊት ምክልኻል ሃገር ኣብ ክንዲ ህዝቡን ሃገሩን ዝሓለወ መጥቃዕቲ ምፍናው ኣዝዩ ዝሕዝን ተግባር እዩ። መንግስቲ ዝወስዶ ዘሎ ስጉምቲ ግቡእ እዩ። ብፍላይ መናእሰይ ንመንግስቲ ብምስማዕ ኣብ ጎኑ ጠጠው ክብሉ ኣለዎም። ሃገር እየበተኑ ሃገርን እየፈረሱ ስልጣን ይፈልጋሉ። ዓዲ እናፍረሱን እናበተኑን ስልጣን ይደልዩ። ሃገር ኣፍሪስካ ስልጣን ምሓዝ ዘይሕሰብ ነገር እዩ። ሃገር ከም ሃገር እንተሃልያ እዩ ስልጣን ምርካብ ዝከኣል። ንሳቶም ንስልጣኖም እዮም ከምዚ ዝገብሩ ዘለዉ። ንህዝቢ ትግራይ ሓሲቦም ኣይኮነን። ህዝቢ ትግራይ ኣብ ጎኒ መንግስቲ ኮይኑ ሰላም ሃገር ክኽብር ኣለዎ። ሚኒስትር ትምህርቲ ብምክንያት ልብዳ ቫይረስ ኮሮና ዝተቋረፀ ስሩዕ ትምህርቲ ኣብ ምቕፃል ዘሎ ከይዲ ኣመልኪቱ ምስ ኣቦታት ሃይማኖት መድረኽ ዘተ ኣሳሊጡ። እቲ መድረኽ ዘተ ሚኒስትር ትምህርቲ ምስ ኢንስቲትዩት ጥዕና ሕብረተሰብ ኢትዮጵያ ብሓባር ዝተዳለወ እዩ። ኣብቲ መድረኽ ዘተ ካብ ፌደራልን ክልልን ዝተወፃፅኡ ኣባላት ጉባኤ ትካላት ሃይማኖት ዝተሳተፉ እንትኸውን ኣብ ከይዲ ምምሃር ምስትምሃር ግዳ ኣቦታት ሃይማኖት እንታይ ከም ዝመስል ከም ዘለዎ እውን ይዝተየሉ ኣሎ። ናብ ዜና ወፃኢ ኩነታት መረፂ ኣሜሪካ እንትምለስ ክሳብ ሕዚ መን ከም ዝተዓወተ ኣይተፈለጠን።